جیکب آباد میں سردی کی شروعات ہوئی تو لنڈا بازار میں بھی رونقیں لگ گئیں۔ سویٹرز، جیکٹس، کوٹ، موزوں سمیت موسم سرما میں استعمال کی جانے والی مختلف اشیاء خریدنے کے لیے شہریوں نے لنڈا بازار کا رخ کر لیا۔ گرم کپڑے ہیں تو استعمال شدہ، مگر قیمت زیادہ ہونے کے باعث غریب اور متوسط طبقہ فکر مند ہے کہ وہ سردی کا مقابلہ کیسے کریں گے۔ گرگا آختوں ہر شے مانگے با، غریب مردم تاں دا برو، نہ لافا، نہ لوگا، نہ گمیا، نہ شادیا۔ انسان چیئے سانگا یہ بھی اندیا۔ غریب مردم تاں دا برو مانگا یہ ہر شے منیا، یا جر میٹر انت 300، 200، یا صدری یہ کانے انت 200، 300۔ غریب مردم لوگے گا کت مانگا یہ گا کت۔ ڇا ڏسڻ، جهڙي شيءِ اچ هٿ هڻون ٿا ته ڪاڪا هٿ هڻڻ ئي نٿا ڇڏن. جيڪي اڳي 200 ۾ شيءِ ملندي، هاڻي 800 ۾، 900 ۾، 1000 رپئي ۾ ملي ٿي، ته غريب ماڻهو ڇا وٺي؟ ڇا وٺي سگهندو آهي؟ بالکل ادا ہر شے مہنگا ہے، بالکل بازارا رہو، ہمائی شے ادا ملگا، ہمودا بازارا ادا اگد مہنگا ہے، ہمائی ادا۔ شہری تو شہری، لنڈا بازار کے دکاندار بھی مہنگائی سے پریشان ہیں۔ شکایت تو بس مہنگائی ہے نا، کی وجہ سے بس کیا کریں۔ کہنے کو تو یہ پرانے کپڑوں کا سستا بازار ہے، لیکن یہاں پر بھی مہنگائی کا جن قابو میں نہیں آ رہا۔ جیکب آباد میں موسم زیادہ عرصہ سرد نہیں رہتا، مگر گرم کپڑوں کی خریداری بھی جیب پر بھاری لگتی ہے۔ ویڈیو جرنلسٹ وزیر خان کے ساتھ بشیر احمد بلوچ، وش نیوز، جیکب آباد۔